شباب بس عندي قبل القصيدة ومضة، الومضه الى من خنتها ولم تخني. الله، ايش قد خوش ولد انت. ويطبك مرض خنتيني ما خنتي. ها. اي عادي ترى تزوجت بنت عمتي. برافو. طفل نت بغيابك وش لقوا فيه؟ ايش لقوا؟ صورة واتسابك خان قرية. الله، اعد. خدمتك واكتب لك ويطلع لم يتم الارسال، وتدرين الرصيد مزعله شوي. الله، بس بالنسبة للاعد شو كملت؟ هاي لو احترمك اعيد، بس انا ما احترمك. ايش قد خوش ولد انت. انا متابع سنابك، لكن التحديث متخبر علينا، انا ايش علي؟ الله، غصبا ما عليكم دوخني البحث. ايه يطلع لي بالمقلوب. الله، اكتب نانسي تطلع لي سعديه. عوف الواي فاي، اشترك على النقال، خذوا كل الرصيد وخدمه ما هي. لا تدزون رابط. ها، لا تدزون رابط، كاره التعبير. الله، من ذاك السبت ما سامع اغنية. الله، وانا بهالغير وتقولي لي شو مشغول من دن على ابو الفيس وبلاوي. إيه. لا ابو سنابك. إيه. ولا ابو الانستغرام. زين. ولا ابو الخلفش والجابك. لا، اعصابك اعصابك. وين اليوم؟